رسم رواج تھی دستار ناسی بعض بلو حیثیت اس مریک اندنے کے بعض جگہ اندنو مسئلہ مریک کہ وہ خیر انا کنڈا امپس کڑا آخر ننا پیرنگا کیا سفید ریشاک مجبور مریر تینا دستار شیف کرو اور بعض مسئلہ گاک تینا دستار ننا مخلوق نا دستار شیف کریں گا دا مسئلہ حل مسو نا دادو متنے ننا ہمیشہ یا پیون مسونے یا مون مسونے یا دا گڑائی ننا اینو پگن خننگ دا من سالے کہ نان خننگ اٹھی ان دا اندن کی دا 2 مارچ بننگ اٹھی دا منا وقتم پد دا دنان خنانن دا پسکننگا فیشن بننگ اٹھی چوٹی لم لگو کی ٹی تا رنگ رنگ نا دستار بننگ اٹھی ننا دستار دن نا مسونے اور نہ مستقبل ٹی امید تخیوہ کہ دا دن مرے دا تو اللہ نی تینا کلچر تباہ کریں گا ٹیس اگر نی پیشن نہ تینا کلچر نی برزا دپیس اور نی پیشن نہ کلچر تیس تینا کلچر تی مچکی سے داڑے نا کلچر پاس بلو نقصان اس مرے اور ای اندا خواست کے وتے علم تین کہ دا رنگ رنگی گا دستار تے بمپس اگر بینو یہ دافتے پیونی گا تینا دستار بینر تو دا زیبام خننگی مون بینر پیون بینر دا زیبام خننگی اگر بلوچ نا دستار اگر ٹکر ٹکر مس دستار صف ای تو عام پچس مریک اسی بلوچ نا دستار او انداخ متکن مریک تاکہ او پچ تینٹ ختم مرے لیکن ٹکر ٹکر مفک کہ او دے بندہ ٹکر کے نا دوٹی تے او دن مفک اور ای اندا خواست کی دا ٹکر ٹکر انگا دستار تے بمپس اور دا ٹکر ٹکر دانا مطلب دا دے کہ نن بلوچاک یا براویک یا باقی ننا داڑی علم کریں گی دا تو نن کل ٹکر ٹکر منی گا دستار نا مقصد دا دے کہ نن کل اسٹن چاہے براوی مرے بلوچ مرے پنجابی داڑ رہیں گے گٹیو سرائکی داڑ رہیں گے گٹیو ہزارہ داڑ رہیں گے بلوچستان اسی مختلف سرزمین اسی کی داڑے مختلف قوما کریں گی داڑے صرف اسی قوم رہیں پک داڑے نانا اوغان کریں گے گٹیو افتا دستار نمبر افتا دستار دن رنگ رنگی اف دن ٹکر ٹکر اف کہ ننا دستار تے امبر بائی دی نن دادے اسی دستار کین اور دا زیبائی دانا دادے کہ دا اسی دستار مرے